ایم پی اے گوادر و حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءِ ہلاپ گوادر ءِ دمگ سنڈسر تھانہ ءَ مقدمہ درج کنگ بیتگ۔ مقدمہ خدا بخش نامی مردم ءَ سنڈسر پولیس تھانہ ءَ مولانا ہدایت الرحمان ءِ ہلاپ درج کتا۔ درخواست گزار ءِ ردا ایم پی اے مولانا ہدایت الرحمان ءَ اسمبلی فلور ءَ ملکی ادارہانی ہلاپ ردیں زبان کارمرز کتا۔ ایم پی اے گوادر و حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءِ ہلاپ گوادر ءِ دمگ سنڈسر تھانہ ءَ مقدمہ درج کنگ بیتگ۔ مقدمہ خدا بخش نامی مردم ءَ سنڈسر پولیس تھانہ ءَ مولانا ہدایت الرحمان ءِ ہلاپ درج کتا۔ درخواست گزار ءِ ردا ایم پی اے مولانا ہدایت الرحمان ءَ اسمبلی فلور ءَ ملکی ادارہانی ہلاپ ردیں زبان کارمرز کتا۔